السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو سر؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساݙے یوٹیوب محمد جلیل ولاگر۔ یا بیل آئیکن دبایا جے، بیل آئیکن دبا کے ہر دن مزیدار ولاگ ہے۔ تہاکوں پتہ ہے اڄ بارش کیویں آئی ہے، زبردست آئی ہے، موسم بہترین ہے اور انجوائے کریندے ودے ہیں۔ توقیر صاحب ہونی ہیں، ابو بکر صاحب تے اور ساݙا کیمرہ اے اپݨی کھڑا ہے تے نما صاحب ہونی ہیں۔ ماشاءاللہ زبردست موسم تھیا ودے۔ رات کوں 3 وڄے تک جیویں پتہ ہے بارش آئی ہے تے 8 وڄے ساݙے کولوں آ تے رکی ہے۔ جیڑھی نہر پاݨی نکانا ہوندے نے، ہوں نہر دے وچ ہݨ ݙیکھو پاݨی کھڑے وے، سامݨے ݙیہدے پئے وے۔ اڄݨ وی بدل وغیرہ بݨیا ودے، ایں سائیڈ تے چیک کرو چا، تے ایں سائیڈ تے وی بدل وغیرہ اڄݨ ݙاڈھے بݨے ودے، تے ایں سائیڈ تے ݙیہدے پئے وے، اے بدل وغیرہ کیویں خوبصورت خوبصورت موسم تھیا ودے۔ تے ہاں نہیں۔ چیک کرو سائیں، رات دے 3 the time ہے تے بارش چیک کرو، اچانک آئی ہے یکدم۔ رات دا سائیں 3 the time ہے، ݙٹھے یکدم بارش آئی ہے، انج بدل وغیرہ گجکدا ودے، چیک کرو، او ݙاڈھی آئی ہے۔ مارکا ݙاڈھی بارش ہے ساݙے کولوں۔ 3 وڄے دی بارش شروع تھئی ہے، اڄݨ ݙاڈھی بارش نکال نکال کے ݙیندے۔ ݙیہدے پئے بارش کیویں ݙاڈھی، فل ݙاڈھی بارش ہے، ساری تے بارش۔ ݙٹھے وے، اور کلمہ جو سامݨے مزید۔ ݙیہدے پئے وے۔ اے ݙیکھو، اے فرش تے ہݨ تساں آپ چیک کرو چا۔ ݙاڈھی بارش ہے، ݙاڈھی۔ ایں پلب کولوں ݙیکھو چا، اے اتھوں کولوں اتھوں ݙیکھو چا، گھر پارے تے پیا کھڑی۔ ݙاڈھی بارش ہے، سیلاب آیا پیا ہوئے پاݨی۔ جھڑ گجکدا ݙیکھو تساں۔ مارکا ݙیہدے پئے، پرنالا ݙٹھے پئے، اے پرنالا ݙیکھو تساں چیک کرو، کیویں واہندا کھڑے۔ ݙاڈھی بارش ہے ساݙے کولوں۔ اتنا ݙاڈھی بارش ہے نا، حد کولوں زیادہ فل بارش ہے، تیزی اچ ݙیکھو مارکا۔ ساݙے کولوں میں تہاکوں آہدا پیاں، اپݨا 6 وڄے دی، ہݨ 6 وڄ ڳئے، 1 منٹ تھی چکے ہن۔ مارکا موسم چیک کرو، اوئے ہوئے ہوئے ہوئے، اے ݙیکھو بارش دا ہی ہو۔ اے ابو بکر، اے ڳاں ݙوہیندا کھڑے۔ اتے ساول چیک کرو بھئی، چھوڑو تساں۔ اے ݙیکھو، اتھاں اگر پلیٹیں تے تساں آہدے ہوسو بھئی مذاق بݨی ٻیٹھے، میں ڳلوں لنگھا وداں۔ پلیٹیں بارش پاݨی ہی وے۔ اے ݙیکھو، ݙاڈھا۔ ایں سائیڈ تے ݙیکھو، میں ݙکھاواں پاݨی کتنا ہے جواری دے وچ۔ اے ݙیہدے پئے وے، اے ہک پاݨی کھڑے، گھاہ اتنا کائنی۔ ایں سائیڈ چیک کرو، زوم کر کے، اے ݙیکھو، اے ہک پاݨی ہے۔ اُݙے او کھیلاں ڈٹیاں ہوئن وے، او ݙیہدے پئے وے۔ اتنا بارش ہوئی ہے نا، حد کولوں زیادہ ہوئی ہے۔ ساول ساول ماشاءاللہ خوبصورت موسم بݨیا کھڑے، ݙے بدل جیڑھے بݨیا ودے، ویلا نہیں تھیندا پیا۔ مطلب آکھیں 3 وڄے دی ساݙے کولوں بارش شروع تھئی ہے تے اڄݨ تئیں بارش ہے ساݙے کولوں، ہݨ آ تے کتھے رکی ہے۔ جی ہاں، 7 وڄے ساݙے کولوں ہݨ رکدی پئی ہے۔ اے 7 وڄے ݙیکھو، ماشاءاللہ موسم اڄ بہترین اور خوبصورت۔ اے موسم ہݨ مطلب ٹھڈے میٹھا موسم تھی ڳئے، مطلب رات دی ٹھڈ، ݙینہہ دی گرمی۔ چیک کرو بادل وغیرہ جیڑھی بݨے ودن، ایں سائیڈ تے بدل وغیرہ بݨے ہوندے ݙاڈھے، او کالکوٹ نہر دے سائیڈ تے۔ ݙاڈھی بارش ہے فل، جے میں ڳلوں لہائی وداں تے میݙی شکل ہی ہک دم اجڑی پجڑی ودی، اجڑی پجڑی۔ چیک کرو ماشاءاللہ۔ تساں کمنٹ ݙیسو جتھاں جتھاں بارش آئی ہوسی، تساں اے میکوں ضرور ݙسیسو، ٹھیک ہے؟ جتھاں جتھاں بارش آئی ہوسی تے موسم کیویں، تساں سب کمنٹ ݙسیسو، ٹھیک ہے؟ موسم ہے خوبصورت کائنی؟ ہݨ جو ڳئے پئے نہر تک، نہر the view ݙکھیندے ہیں۔ موسم ماشاءاللہ کیویں خوبصورت بݨیا کھڑے۔ توقیر ہونی ہن، ابو بکر صاحب ہونی ہن، اڄ ڄلدے پئے ہیں۔ اُݙے ہی دو۔ اوئے، کیݙے ول ڳئے وے؟ انہاں ساݙا۔ تے ماشاءاللہ اُݙے ہی ڄلدے پئے، ایݙو بدل وغیرہ وی بݨیا آندے، ایں سائیڈ توں۔ او آندے پئے آہستہ آہستہ۔ توقیر نہیں آیا؟ آؤ، اچھا، آؤ، آؤ، ٹر پو، ماحول اتھاں ڄلدے ݙکھیندے ہیں، توڑ پہنچ کر۔ زمین آندے ݙٹھے ہوئے تساں، آؤ بس میں ہݨ۔ اُݙے ہی ڄلدے پئے ہیں نہر تے۔ اے ݙیکھو ہݨ اتھاں کر، اے ݙیکھو، چدھاروں کݨک ساݙی، مطلب جوار ݙٹھے وے، پکی کھڑی ہے تے شاید ایں ڈھٹی پئی، ݙوہیں ڈھٹی پئی ہے۔ مارکا پہنچ آئے ہیں اپݨی نہر دے اُتے، ݙیکھو۔ سارا پاݨی وی چدھاروں ݙیکھو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ چھٹی منائی پئے وے؟ اڄ تاں ول بارش رنگ لا ݙتے ہک دفعہ۔ ݙیکھو کیڑھی نہر نہ بھریندی ہئی۔ ہݨ پاݨی پاݨی ہے سئیں، پاݨی پاݨی ہے۔ ݙیکھو۔ جی بس ایہا ٻہوں ہے، ایہا۔ جی ہاں، ول دا ول نہیں ہے۔ ایں سائیڈ تے تہاکوں میں چیک کرواواں، ایں سائیڈ تے ݙیکھو چا بارش کتنا آئی ہے، حد کولوں زیادہ۔ جیڑھی پاݨی نہ ہی کھڑدا ہئی، مزید ہݨ تہاکوں اتے چڑھ کے ݙکھیساں، تہاکوں ویو بہترین ہے یار، اتے ݙیکھو۔ اچھا لڳی ریڑھ ہئی نا، اتے چڑھݨ نال مطلب ایہو پیر سلپ تھیندا ہئی۔ ہݨ ایہو ویو چیک کرو، کیویں ویو ہے، ہیں؟ زبردست ہے کیا نا؟ توحید صاحب ہݨ تلے کھڑن تے ول ایں سائیڈ دی ہک کماند ہی وے ݙیکھو۔ ایݙو۔ او ایݙو ٻکریاں والے ودن وے۔ تہاکوں زوم کر تے ݙکھانا کہ پر او اتھاں او ریڑھ دا پیا ہوسی۔ چیک کرو موسم۔ انجوائے کرو تساں، انجوائے۔ مارکا ہݨ ڄلدے پئے ہیں گھر دو، توحید صاحب ہݨی چلے ڳئے ہن۔ تے میں ہݨ ویندا پیاں۔ تے اگر تہاکوں ولاگ مزید اچھا لڳسی، تساں پورا ولاگ پورا ݙٹھا کرو، مہربانی کیتی کرو۔ تے اچھے اچھے کمنٹ بھی کیتے کرو، جتنا میرے بھائی ݙیہدے پئے ہوسو۔ تے جیڑھے میرے بھائی نواں آندا پیا ہوسی، بیل آئیکن ضرور دبا گھنسی۔ تے ضرور ساکوں ݙسیسو ایڈیٹنگ دا یا ولاگ دا، بھئی یار ولاگ کیویں ہے کیویں نہیں۔ اساں تہاݙے کولوں سکھسوں، تساں ساکوں کمنٹ وچ مطلب ایہو کریسو، بھئی تساں یار ایہو کرو، ول ساکوں ایہو کریسو۔ ٻیا اتھائیں کر رکھݨے ہیں ولاگ دا اینڈ۔ حافظ۔ فی الحال تاں سئیں بارش ڳئی ہے رک، تے ہݨ ولا کیمن کیمن آندی پئی ہے، تھوڑی تھوڑی کھیں کھیں آندی پئی۔ ݙیہدے پئے اے بارش کھڑی ہے، پاݨی ݙٹھے بارش دا۔ اے پرنالے ایݙے آئن پاݨی ایݙے ایویں سدھا ایویں ݙیہدے پئے جگہ ہے۔ ایویں دھرنی چھوڑ کھڑی ہے۔ کسیں وی ݙٹیاں ہن۔ اے ݙیکھو۔ تہاکوں ایں سائیڈ تے ݙکھیندے زمین دے وچ پاݨی کھڑے۔ ہوئے ہوئے رڄا ݙتے ساری جواری ڈھائی ڳئن۔ کافی سارا نقصان تھی ویندے یار۔ بے موسمی ہے یہ بارش۔ ݙیکھو چیک کرو۔ ماشاءاللہ ہݨ تاں درخت وغیرہ ساول، امب وغیرہ ݙٹھے ساول اپڑ ڳئن۔ ایں سائیڈ تے مزید تہاکوں میں ݙکھینا۔ ہݨ چیک کرو، ݙیکھو کیویں سیلابی ریلا آیا ہوئے۔ ایویں آئے نا، اللہ معافی ݙیوے، ہک دفعہ ایویں طوفانی بارش آ ڳئی ہے، ٹکا کے آ ڳئی اتھے۔ ماشاءاللہ بارش، ماشاءاللہ خوبصورتی ݙیکھو، ہݨ ساول ہی ساول ہے۔ تساں ساول کیتے تساں پارک وچ اݙے ویندے ہو ایندے وچ، مطلب پارک دے وچ۔ اتھاں ایں سائیڈ تے چیک کرو ہاں۔ ہیں؟ ماشاءاللہ بہت خوبصورت اور گرین گرین مطلب یہ بݨیا ہوا ہے، بہترین۔